پڑھن نہیں لگا بس یہی دسن لگا سجنو شرافت بھائی ظہیر بھائی نے پریکٹیکلی ثابت کر چھڑیا اپنے نال ہوئے الطاف بھائی بڑیاں نے ثابت کر چھڑیا اپنے نال ہوئے تو کدی کرپشن نہیں ہوندی ماشاءاللہ سب نے سخاوت بھی کائی بلا تمہید ملک پاکستان دے عظیم نام دربار عالی شان دیوان حاجی شیر دی نگری تو آئے سنا خان پہلے میں بندہ نے چیز آیا کہ اس تو بعد بھائی مشتاق پہنچے سن اور وہ جو پہلے سے آئے ہیں آخر میں حاضری پیش کر رہے ہیں اللہ تبارک و تعالیٰ آپ سب کی حاضری قبول فرماوے جنی دیر بہنا چسن بہنے اور دل سائیاں لا کے ہاتھ چاہ کے بولو نعرہ تکبیر ایویں نعرہ لا دیا تھوڑا تھوڑا کیا تھوڑے دیر کی سونی حاضری پیش کرن کے نعرہ رسالت مولا ہمت دے جڑا ہاتھ چاہے مدینے جاوے نعرہ اے موت میری موت ہو دو آمی جدو میں مدینے ہوا تینو آمن دا مزا آوے سانو جامن دا مزا آوے راضی ہیں تیرے تو قرض آئی ماں شرم کی مسکرا کے مل رہے بس اے آخری سندسی شرافت بھائی نو کوئی روکے گا نہیں بس بیٹھ سکتے میرے بھائی شرافت قادری صاحب ظہیر عباس فرید صاحب مشتاق صدیری صاحب بھائی نواز رضوی صاحب یہ سارے مہمان سن تو میں انہوں نے میزبان ہونے کا حق ادا تو نہیں کیتا تو نہ ہی میں کو کر سکتا بس برحال میں تھوڑا جا لمبا پڑھنا سی فرق یہ نہیں پہ کہ جتنے 20 منٹ پڑھنا سی ہوں 10 منٹ پڑھ سا تو بالکل اختصار دے نال جڑا بندہ چاہتا ہے کہ بس آخری نماز جدو کسی بھی نیک کام دا ہوئے تے چنگا ہوئے وہ بندہ ذرا چہریاں تو چادر ہٹا تے مسکرا کے بولے سبحان اللہ کیا بات ہے سلامت رہو ایک باری سرکار دی بارگاہ ہدیہ درود پیش کرو بھائی ملک محمد سجاد صاحب حاجی محمد منیر صاحب ہر سال دی طرح اس سال بھی ماشاءاللہ بہت ہی خوبصورت محفل میلاد مصطفیٰ سجا کے آقا دی بارگاہ ادا پیش کر دینے اللہ پاک اے ادا اپنی بلند بارگاہ قبول کرے اور بروز محشر ذریعہ نجات بناوے جڑا بندہ اس گل تے پکا بیٹھا ہے کہ اے بروز محشر یہ بہنا میرے کام آنا ہے وہ بندہ چہرے تو چادر ہٹاوے تے ہتھاں دی زیارت کراوے تے بولے نعرہ رسالت یا رسول کیا بات ہے سبحان آقا دی ذات محبت اور عقیدت نال درود پڑھو میں اپنی حاضری پیش کراں صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ محبت اور عقیدت نہ بولو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جڑا بندہ درود سن کے خوش ہویا بولے سبحان اللہ سبحان اللہ جی آقا دے ملان وچ جڑا بندہ پریشان حال ہوے یقین کر لو قلبی سکون مل جاندا ہے ہاں حمدی بارے تعالی دی ایک شعر پڑھنا بولو سبحان اللہ سبحان اللہ ہاں اللہ سبحان
بگڑ سارے بگڑ سارے کم بنا اللہ بگڑ سارے کم بنا اللہ ماڑیا دی گل بنا اللہ جی بولو ماڑیا دی گل بنا اللہ اگر گل پکی ہے ہاتھ بلند کر کے ماڑیا دی گل بنا اللہ جی بولو ماڑیا دی گل بنا اللہ تیری عظمت کے ہاتھ چکے گل بنا شریف گیا میرا گوڑی ہے تو کھر گیا میں انہوں فرمائش کرتا ہوں شیر دی بولو سبحان اللہ جیڑا دل نال اللہ کردا ہے دل نال اللہ کردا ہے جیڑا دل نال اللہ اللہ کردا ہے جیڑا اللہ کردا ہے اللہ اللہ کردا ہے او حاجی شیر بن بیٹا ہے جی تیرا اللہ اللہ کردا ہے جیڑا اللہ اللہ کردا ہے او پاک پتن وچ رہندا ہے جی تیرا اللہ اللہ کردا ہے او وچ قبولے ہاتھ چکنا حیدر علی آخر دی طرف جا رہی ہے بولو گج وج کے بولو سبحان اللہ ایک شیر ناتا اور ایک شیر چنگا لگتا علی والا بولو نعرہ حیدری یا اللہ جڑا ہاتھ چکے اٹھن تو پہلے مدینے دی مولا چھڑ نعرہ حیدری ملک صاحب جی پنڈال سجایا گھر سجایا لنگر بگایا اللہ نے میلاد منایا عرش سجایا بولو سبحان اللہ ہاتھ چکے میرے نال آقا دا جشن منانا ہے اللہ کی فرمایا ہاں بس میرا باغی صلی اللہ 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 بس میرا باغی سرکار دیا مرحبا انج نہیں ٹائم تھوڑا ذوق زیادہ ہونا چاہیے ہاتھ بلند کر کے لہرا کے سرکار دیا مرحبا سرکار دیا مرحبا سرکار دیا مرحبا عربی دیا مرحبا عربی دیا مرحبا سچے دیا مرحبا سچے دیا مرحبا سونے دیا مرحبا بولے دیا مرحبا سونے دیا مرحبا بھائی دیا مرحبا تہا دیا مرحبا یاسین دیا مرحبا بس میرا ماغی صلی اللہ بس
ਬਸ ਮੇਰਾ ਮਾਹੀ ਸੱਲੇ ਆਲਾ ਆ ਗਿਆ ਮਾਹੀ ਸੱਲੇ ਆਲਾ ਆ ਜਿੱਥੇ ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਡੇਰਾ ਏ ਸਦਾ ਸਵੇਰਾ ਵਿੱਚ ਕਬਰ ਦੇ ਆਗਣ ਗੇ ਵਿੱਚ ਕਬਰ ਦੇ ਆਗਣ ਗੇ ਇਹਨੂੰ ਛੱਡ ਦੇ ਮੇਰਾ ਬਸ ਮੇਰਾ ਮਾਗੀ ਸੱਲੇ ਆਲਾ ਆ ਗਿਆ ਮਾਗੀ ਸੱਲੇ ਆਲਾ ਕਾਇਨਾਤ ਤਮਾਮੀ ਇੱਕ ਪਾਸੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਇੱਕ ਪਾਸੇ ਕਾਇਨਾਤ ਤਮਾਮੀ ਇੱਕ ਪਾਸੇ ਪੰਜ ਤਨ ਦਾ ਘਰਾਣਾ ਕਾਇਨਾਤ ਤਮਾਮੀ ਇੱਕ ਪਾਸੇ ਪੰਜ ਤਨ ਦਾ ਘਰਾਣਾ ਇੱਕ ਪਾਸੇ ਦੂਜੇ ਸਾਰੇ ਪੁਰਸ ਇੱਕ ਪਾਸੇ ਦੂਜੇ ਸਾਰੇ ਪੁਰਸ ਇੱਕ ਪਾਸੇ ਹਸਨੈਨ ਦਾ ਨਾਨਾ ਇੱਕ ਪਾਸੇ ਬਸ ਮੇਰਾ ਮਾਗੀ ਹੱਥਾਂ ਨੂੰ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਨਾ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਜੁਰਤ ਨਾਲ ਇੱਕ ਸੱਜੇ ਹੱਥ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾਵੇ ਬੋਲ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਅਲੀ ਵਾਲਾ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਅਲੀ ਵਾਲਾ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਅਲੀ ਵਾਲਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਅਲੀ ਵਾਲਾ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਅਲੀ ਵਾਲਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਅਲੀ ਵਾਲਾ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਅਲੀ ਵਾਲਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਅਲੀ ਵਾਲਾ ਫਜਦਾ ਅਲੀ ਵਾਲੀ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਅਲੀ ਵਾਲਾ ਪੰਜ ਸੈਕਿੰਡ ਹੱਥ ਥੱਲੇ ਨਿਕਲਨੇ ਪਾਕ ਮੁਸਤਫਾ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਜੀ ਲਜਪਾਲਾ ਹੱਥ ਤੇਰੇ ਨਾਲ ਹੈ ਤੂੰ ਹੱਥ ਦੇ ਨਾਲ ਹੈ ਇਹ ਹਦੀਸ ਹੈ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਕਹਿਣਾ ਕੀ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਸਲ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਸਲ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਸਲ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਸਲ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਸਲ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਸਲ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਸਲ ਅਗਾ ਲੱਗਦਾ ਅਲੀ ਉੱਠ ਕੇ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਬੋਲੋ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਹੱਕ ਜੋ ਹੱਕੋ ਅਲੀ ਕੇ ਨਾਮ ਕਾ ਨਾਰਾ ਲਗਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜੋ ਅਲੀ ਕੀ ਮਹਿਫਿਲ ਮੇ ਆ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜੰਨਤ ਕੇ ਮਾਲਿਕ ਹੈ ਅਲੀ ਕੇ ਬੱਚੇ ਅਗਰ ਵੋ ਨਾ ਚਾਹੇ ਤੋ ਕਿਸੀ ਕਾ ਬਾਪ ਜੰਨਤ ਮੇ ਜਾ ਨਹੀਂ ਨਾਰਾ ਹਾਇ ਅਲੀ ਸੱਚ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਸੱਚ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਸੱਚ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਸੱਚ ਕੇ ਬਣਦੇ ਵਿੱਚ ਹੱਕ ਮਾਗ ਨਬੀ ਜਦ ਹੈਦਰ ਨੂੰ ਸਦਮਾ ਲੈ ਮੇਰਾ ਜ਼ਿਰ ਮੈਂ ਆਇਆ ਆਕਾ ਮੈਂ ਸਦਕੇ ਸ਼ਾਮਲ ਹੋ ਜਾਣ ਹੱਥਾਂ ਨੂੰ ਬੁਲੰਦ ਅਲੀ ਮੌਲਾ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ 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 ਆਖਰੀ ਲਾਈਨ ਆਖਰੀ ਲਾਈਨ ਹਰ ਕੁਝ ਹਰ ਨਗਰ ਨਗਰ ਹਰ
ਲਜੀ ਡਾਰੀ ਗਲੀ ਰਹਿਣਾ ਹਰ ਦਮ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਕਹਿਣਾ ਸਦਕਾ ਅਲੀ ਦਾ ਮੰਗਣਾ ਤੇ ਕਹਿਣਾ ਅਲੀ ਅਲੀ ਮਿਲ ਕੇ ਸਾਰੇ ਬੋਲੋ ਨਾਰਾ ਮੁਸਤਫਾ ਜਾਨੇ ਰਹਿਮਤ ਪੇਲਾ ਹਮ ਸ਼ਮਾਏ ਬਜ਼ਮੇ ਹਿਦਾਇਤ ਪੇਲਾ ਕੋ ਸਲਾਮ ਜਿਸ ਰੱਬ ਉੱਠ ਗਈ ਤਰਕੀਬ ਕੋ ਸਲਾ ਯਾਰ ਸੂਲ ਲਾ ਗੁੰਬਦੇ ਖਜ਼ਰਾ ਕੀ ਸੁਨਹਿਰੀ ਜਾਲੀ ਕੋ ਗੁਜ਼ਰ ਕੁਰ ਜ਼ਹਵਾਲ ਮੁਹੰਮਦ ਨਾ ਖਬਰ ਕੋ ਖੁਦਾ ਖੁਦ ਮੀਰ ਮਜਲਸ ਬੂ ਤੇ ਅੰਦਰ ਲਾਮ ਕਾ ਖੁਸਰੋ ਮੁਹੰਮਦ ਸ਼ਮੇ ਮਹਿਫਲ ਬੂਦ ਕੇ ਸ਼ਬ ਜਾਏ ਕੇ ਮਨ ਬੂਦ ਮਿਆਈ ਲਾਗੀ ਸਾਜਦਾ ਹਾਫਿਜ਼ਾ ਅਲਜ਼ਹਰਾ ਬਤੂ ਏ ਸਲਾਮੇ ਆਜ ਜ਼ਮਾਨ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه بسم الله